اے ریڈیو زرگوات انت۔ گوں دیوان ساچان ءَ منا ثنا میر۔ دیوان ءِ سرحال انت نوبل داد ءِ گوستانک۔ اگاں ما بگوشاں نوبل یک مردمے ءِ نام بیتگ، اچ تئی نگرہیں دپ ءَ در کئیت، واقعی؟ پدا من گوشاں، جی ہو، اے مردک ءِ سرجمیں نام الفریڈ نوبل بیتگ۔ الفریڈ نوبل ودی و سویڈن ءَ بیتگ، بلے ایشی ءَ وتی گیشتریں زندمان روس ءَ گوازینتگ۔ نوبل داد ءِ بنہشت ایر کنوک یا بگوش بانی و واہند ہمے مرد بوتگ۔ نوبل الفریڈ ءَ را اے شرپ گون انت کہ اے دگنیا ءِ اولی مردم انت کہ ایشی ءَ چہ وتی پت و پیرکی زمین ءَ ڈائنامائٹ سنگ پول کت۔ اے ریڈیو زرگوات انت۔ ہمے سنگ ءِ کاروبار ءَ آئی ءِ قسمت ءِ نگن سبزینت۔ آئی ءِ ارد ءُ پتینک ءَ باز زر جم بوت۔ آئی ءَ 1896 ءَ وتی مرگ ءَ پیش یک وصیتے تیار کرت کہ چہ من پد منی اکاؤنٹ ءِ درسیں زر پہ ہما مردماں داد ءِ صورت ءَ ندر کنگ بہ بنت کہ سال پہ سال آ مردمانی کمٹمنٹ ءُ جہد گوں فزکس، کیمسٹری، طب، لبزانک ءُ ایمنی ءِ پڑ ءَ بہ بنت۔ الفریڈ ءِ اکاؤنٹ ءَ سال 1896 ءَ 90 لکھ ڈالر ءِ یک مزنیں رقمے جم ات۔ الفریڈ ءِ ہما وصیت ءَ گوں یک فنڈے ایر کنگ بوت ءُ آئی ءِ گپت ءِ پدا ہمک سال زانت بکشیں مردماں داد دئیگ بنا بوت۔ بنداتی سال ءَ اگاں کسے ءَ نوبل داد نامینگ بوت، گڑا آئی ءَ را 32,000 ڈالر اش دات۔ اے رشت ہمے داب برجاہ ات۔ پدا سال 1997 ءَ نوبل داد کٹوک ءِ زر اش گیش کت انت۔ مردمے 10 لکھ ڈالر دئیگ بوت ءُ نوں اے رقم سال پہ سال ودان انت۔ ودان انت اے ہاترا کہ سال پہ سال نوبل فنڈ ءِ تہا گیشی آہان انت۔ اے فنڈ ءِ شش ڈائریکٹر انت۔ ہر 2 سال ءِ سرا پہ نوبل فنڈ ءِ ڈائریکٹرانی درچنگ ءِ واستا گچین کاری بیت۔ دگہ یک گپے ہم من شمارا سرپد کنگ لوٹاں کہ نوبل فنڈ ءِ واستا گچین بوتگیں مردم یا سویڈن ءِ بہ بیت یا ناروے، اے دوئیں ملکاں ابید دگہ ہچ ملک ءِ مردم نوبل فنڈ ءِ کارمستر بیت نہ کنت۔ نوبل داد ءِ اولی مراگش۔ نوبل داد ءِ اولی دیوان نوبل الفریڈ ءِ پنچمی سالروچ، 10 دسمبر 1901 ءَ برجم دارگ بوت۔ اے دیوان ءَ شش شعبہاں نوبل داد دئیگ بوت۔ نمبر 1، فزیولوجی، ایمل فون بیرنگ۔ نمبر 2، لبزانک ءُ ایمنی، سلی پروڈو۔ نمبر 3، اقتصادیات، ہنری ڈونائٹ ءُ فریڈرک پاسے۔ نمبر 4، فزکس، ولیم رونٹیگن۔ نمبر 5، کیمسٹری، جیکوبس ہوپ۔ اے داد نوبل فاؤنڈیشن ءِ چیر دستی ءَ دئیگ بنت۔ نوبل فاؤنڈیشن ءِ تہا جتا جتائیں ادارہ انت کہ جتائیں شعبہاں نوبل داد دئینت۔ ہمے ادارہانی نام Royal Swedish Academy of Sciences, Swedish Academy, Karolinska Institute ءُ نارویجین کمیٹی ہوار انت۔ نی تو جیڑگا ئے، تو زانگ لوٹ ئے کہ کجام پڑ ءِ مردم ءَ را نوبل داد چہ کجام ادارہ ءِ نیمگ ءَ رسیت۔ گوشاں گوں منی دوست۔ فزکس ءِ نوبل داد۔ Royal Swedish academy of sciences ءِ نیمگ ءَ اے داد ہما مردماں را دئیگ بیت کہ فزکس ءِ پڑ ءَ آئی ءِ کار ءُ پٹ ءُ پول جوان بہ بنت۔ کیمسٹری ءِ نوبل داد، اے شعبہ ءِ مردماں ہم Royal Swedish academy of sciences ءِ نیمگ ءَ نوبل داد دئیگ بیت۔ طب ءِ نوبل داد، ایشی ءِ داد چہ کیرولنسکا انسٹیٹیوٹ ءِ نیمگ ءَ رسیت۔ لبزانک ءِ نوبل داد، سویڈش اکیڈمی۔ ایمن ءِ نوبل داد، اے مردماں نارویجین نوبل کمیٹی داد دنت۔ اے کمیٹی ءِ نیمگ ءَ داد ہما مردماں را دئیگ بیت کہ آئی ءَ راجانی میان ءَ مہر ءُ دوستی ودی کتگ، جنگ ءُ لشکری زوراکی ہلاس کتگ ءُ ایمنی ءِ یک سازگاریں چاگردے ودی کتگ۔ اکنامکس ءِ نوبل داد، Royal Swedish academy of sciences. 1901 ءَ بگر داں 2015 ءَ اے داد ہزاراں مردماں دئیگ بوتگ۔ آہانی نامانی لڑ سک دراج انت۔ اینچو نام ادا آرگ نہ بیت۔ لبزانک ءِ پڑ ءَ چندے انچیں نام است انت کہ آہانی سنگینی ءَ میان استمانی ادب ءَ را دیمروی داتگ ءُ آہانی یک جوانیں کمٹمنٹے است۔ اے گونڈیں نبشتانک ءِ تہا کلیں لبزانتانی نام آرگ نہ بیت، بلے چندے انچیں لبزانت، لچہ کار، آزمانکارانی نام ءَ گرگ لوٹاں کہ اشاں شما ہمروچ وان ات۔ اے ہما انت اشاں نوبل داد گپتگ۔ رابندر ناتھ ٹیگور، 1913، اناتول فرانس، 1921، جارج برنارڈ شا، 1925، برگسان، 1927، ٹی ایس ایلیٹ، 1948، ولیم فاکنز، 1949، برٹرینڈ رسل، 1950، چرچل، 1953، البرٹ کامیو، 1957، سینٹ جون پرس، 1960، ژان پال سارتر، 1964، میخائل شلوخوف، 1965، الباس کائنٹی، 1981، جوزف بروڈ، 1887، نجیب محفوظ، 1988، ٹونی ہورس، 1993، گاریشیا مارکینز ءُ دگہ بازیں۔ سال 2015 ءِ لبزانک ءِ نوبل داد بیلاروس ءِ یک زالبولیں لبزانتے ءَ را دئیگ بوت۔ آئی ءِ نام انت سوتیالانا الیکسیاوچ۔ داد ءِ گرگ ءَ پد سوتیالانا ءَ را جست اش کت کہ ترا 960,000 ڈالر رستگ، تو اشاں چون کن ئے؟ آئی ءَ پسہ دات، من بس یک کارے کناں۔ آ کار اش انت کہ من وتی واستا آزاتی بہا زیراں۔